وَإِذَا تُتْلَىٰ عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ قَالَ الَّذِينَ كَفَرُوا لِلَّذِينَ آمَنُوا أَيُّ الْفَرِيقَيْنِ خَيْرٌ مَّقَامًا وَأَحْسَنُ نَدِيًّا۔ وہدے کہ وانگ بنت آہانی دیما مئے گیشینوکیں آیات، گوشنت کافر گوں مومناں کہ چہ دوئیں ٹولیاں کجام ٹولی ءِ جاگہ بہتر انت و کجامی ءِ مجلس و دیوان وشتر انت۔ وَكَمْ أَهْلَكْنَا قَبْلَهُم مِّن قَرْنٍ هُمْ أَحْسَنُ أَثَاثًا وَرِئْيًا۔ و چے قدر ما ہلاک کتگ چہ آہاں پیش بازیں امتے کہ آ جوانتر بیتگ انت پہ ساز و سامان و پہ نام و توار۔ قل من كان في الضلالة فليمدد له الرحمن مدا حتى إذا رأوا ما يوعدون إما العذاب وإما الساعة فسيعلمون من هو شر مكانا وأضعف جندا۔ بگوش ہماہاں کہ من گمراہی ءِ تہا انت کہ مہلت دنت آہاں مزنیں مہربان دراجیں مہلتے تا ہما وہدا کہ آ گندنت ہما چیزا کہ آئی ءِ وعدہ دیگ بیتگ انت، یا عذابا یا قیامتا، نی دیر نہ بیت آ زاننت کہ کئی جاگہ خرابتر انت و کئی لشکر کمزورتر انت۔ وَيَزِيدُ اللَّهُ الَّذِينَ اهْتَدَوْا هُدًى وَالْبَاقِيَاتُ الصَّالِحَاتُ خَيْرٌ عِندَ رَبِّكَ ثَوَابًا وَخَيْرٌ مَّرَدًّا۔ و گیش کنت اللہ ہدایت ءِ سر ءِ مردماں ہدایت ءِ تہا، و پشت کپوکیں نیکی جوانتر انت تئی پروردگار ءِ گورا پہ ثواب و جوانتر انت پہ واترگا۔